بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. سدرا እግዚአብሔር ህዝበ ክርስቲያን ከመቀኒሁም ከመያለሁም እግዚአብሔር ይመስገን አሜን ስሙት ለዓልን ሐያልን ኩሉ ዝኽልን እግዚአብሔር አምላክና ባና ባቶም ዘይንረብሕ ባረቱ ዝኸበረን ዝተመስገነን ይሁን። አቁራሪ ተማዓት ሰዓሊተ ምህረት ድንግል ወላዲት አምላክ ኪዳነ ምህረት እግዚአብሔር ከም ዝኸበራ መጠን ዝኸበረትን ዝተመስገነትን ትኹን። በረኸትና ኩሎም ቅዱሳኑ እግዚአብሔር አምላክ ያዕድለና። በዝሎሙ ዕለት ቅዱስ ያሬድ ማህሌታይ ካህን ጥዑመ ልሳን እንዚሪሃ ለቤተ ክርስቲያን መዘምር ዘበድርሳን ተባሂሉ ዝተነገረሉ ናይ ቅዱሳን ቅዱስ ናይ ሊቃውንቲ ሊቅ ናይ ዜማ ጀማሪ ናይ ቅኔ ፈልፋሊ ናይ ሰማያት መላእኽቲ ዝተገለጸሉ ዓርኪ ሱራፌል ዝተባህለ መላእኽቲ ቅዱሳን ንእግዚአብሔር ከመስግኑ ከለዉ بعينه زرعيه بوزنه زسمعه اتي مسكاناتي دما حيزونا مدري زمصه قدوس ابوم لما انت تصور له سلازونه ناي ماليتاي قدوس ياريد بركت يخفلنا لكعيو قال كيدانو كم زنغرنا دما سمكا زصوعه تذكار كاز جبر زبل قال كيدان سلاستوهبو سمو صوعنا برخت متان كنركب كم فقادو مستوسنا دقائق سمو كان العلينا معناتهم زخن قبر እግዚአብሔር በጸጉ ይደግፈና ክርስቶስ ተንሳአ ሞታን በአቢ ኃይል ወስልጣን አሰሮ ለሰይጣን አጋዞ ለአዳም ሰላም እምዜስ ኮነ ፍስሐ ወሰላም በምህረቱ ፍስሐን ሰላምን ደስታን ሐጎስን ዝገበረልና እግዚአብሔር አምላክና አምላክ አባታትና ክብር ምስጋና ለዘላለም ነው ይሁን። ከም ፈቃድ አምላክ ቅዱስ ያሬድ መኒው ኢልና እንተራ ሐቲትና ኩላትና ከምንፈልጦ ቅዱስ ያሬድ ናይ ሓረጉ ወይ ድማ ናይ ዘርኡ ነገር መጽሓፉ ክነግርን ከሎ ካብ ዘርኢ ለዋውያን ምዃኑ ይነግር ማለት እዩ። እቲ ዘርኢ እንዳተሰሓሓበ መፅኡ ልክዕ ካብ ለዋውያን ከም ዝመፅእ ይነግረና ማለት እዩ። ዝተወለደሉ ዘመን 5 ምዃኑ እዮም ዝበዝሑ ቅዱሳን ዝሰማምዕሉ። ብ5 ሚያዝያ ድማ ኣብ ኣክሱም ተወልደ ይብል ፍሉይ ስሙ መደባይ ወለድ ዝተባሃለ ስፍራ ማለት እዩ። ልክዕ እዩ ቅዱስ ያሬድ ብንስነቱ ከሎ ኣብቲ ዘመን እቲ ዝነበረ ንእስና ከም ዝነበሮ ልክዕ ከምቲ ዘመን ዝነበሩ ህፃናት ከም ዝነበረ ማለት እዩ። ልክዕ 7 ዓመቱ ግን ኣቡኡ ዓረፈ ይብል። ኣቡኡ ይስሐቅ ይብሎ ኣዳም ዝብል ካለ መጽሓፍ እውን ኣሎ። ኣብቲ ሽዑ ግዜ ክልተ ኣስማት ልሙድ ስለ ዝኾነ ማለት እዩ። ኣዲኡ ድማ ቅድስቲ ክርስቲና ወይ ድማ ታውክልያ ይብላ ማለት እዩ። ልክዕ ኣብ 7 ዓመቱ ኣቡኡ ዓረፈ ይብል። አቡ ድሕሪ ምዕራፉ ግን ኣዲኡ ንቅዱስ ያሬድ ምናልባት ደጊም ሰብኣይ የብለይን እሞ እዚ ወደይ ሰብኣይ ኮይኑ ይሕረሰለይ ይጓስየለይ ወይ ድማ ይፀሃየለይ ኣይበለትን። ብኣንጻሩ ናይ ቤተ ክርስቲያን ኣገልጋሊ ክኸውን ናይ እግዚአብሔር ኣገልጋሊ ክኸውን ዘርኢ ሓረግ ናይ ክህነት ካብ ቤቶም ከይለቅቕ መታን ንቤተ ክርስቲያን ክመሃር ብመብፅዓ ናብ ቤተ ክርስቲያን ሰረደቶ ይብል ማለት እዩ። ተማሂርካ ካህን ኮንካ ንእግዚአብሔር ኣገልግል ኢላ ናይ እግዚአብሔር ኣገልጋሊ ክኸውን ወፍያትም ዘገርም ነገር እዩ። ሓገዝ የድልያ ነይሩ እዩ። ብጣዕሚ ሓገዝ የድልያ ነይሩ። ምክንያቱ ብትሽዑ ግዜ ሰብ ኩሉ ብሕርሻ ወይ ድማ ብመጓሰይ ዝናበር ነይሩ። እዚ ኣብዚ እዋን እዚ ሓንቲ ኣደ ሰብኣይ ደይብላ ክተርፍን ከላ ከቢድ እዩ ትናብራ። ግን ነዚ ኩሉ ተፃዊራ ኣዲኑ ቅዱስ ያሬድ ንዕኡ ንቤተ ክርስቲያን ክመሃር ናብ ኣኩኡ ናብ ሓዋ መምህር ጊዴዎን ዝተባሃለ ናይ ኣክሱም ጽዮን ገበዝ ሃቦቶ ይብል ማለት እዩ። እንታይ ክገብር መጽሓፍ ቤተ ክርስቲያን ክመሃር ኣገልጋሊ ናይ እግዚአብሔር ክኸውን ማለት እዩ። ልክዕ እዩ ቅዱስ ያሬድ ድማ ምስ መማህርቱ ትምህርቲ ሃይሉ ጀመረ። ኣቡ ቢዳ ኢሉ ክመሃር ጀመረ። እንተኾነ ግን ካብቶም መሳቱ ፍሉይ ዝገብሮ ነገር እንታይ ነበረ እንተበልና እዚ ኩሉ ክመሃር እንከሎ መሳቱ ተማሂሮም እቲ ዝመሃር ኣፅኒዖም እቲ ዝበሃል ክኢሎም ከሓልፉ እንከለዉ ንሱ ግን ኩሉ ዝተምሃሮ ከም ዘይተማህረ ምርዳእ ኣብዮ ነበረ። ወላ ሓንቲ ከፅናዕ ኣይከኣለን፣ ክሕዝ ኣይከኣለን፣ ቃል እግዚኣብሔር ክኾነሉ ይከኣለን። ኣይኮኖን ዶቶም መስዱ ጀመሩ። እቶም ብድሕሪ ዝጀመሩ ከይተረፉ ሓሊፎም ኣፅኒዖም ተማሂሮም ክኸዱ እንከለዉ እናተመልከተ ክባሳጮ ክጭንቕ ጀመረ ይብል ማለት እዩ። ተስፋ ክቆርጥ ጀመረ። ምክንያቱ መቸም ንሕና ከም ሰባት እንተዳ ሓደ ነገር ደጋጊምና ፈቲና ምዃኑ እንተኣቢልና ብፍላይ ብድሕሪና ጀሚሮም ገሊኣቶም ሓሊፎምና ክኸዱ ከለዉ እንተዳ ተዓዚብና ሰባት ብኣና ክዘራረቡ ከለዉ ብሕምቀትና ክዘራረቡ ከለዉ እንተዳ ሰሚዕና ተስፋ ንቆርጥ ኢና። ምክንያቱ ቅዱስ ያሬድ ከሓሚዎ ጀሚሮም
إذا سيردوا ودي نمخانو سناي سبع عمره ولا ودي شو عت عمد أكل تمحير ولا حنت غي حزن ناولو كلهم كل علوون كحميون جميرهم إذن جرات زدما لك كبسات وصل الجمرة كابز حليفو دما ممهرو جديون حدا معلت جراف ويبل معناته زغلوا مهريون تاخويني دي حزب من بال ديت قداس الناس لازم وصلوا خجور فخلنا نرى مالتي كذا قدس ياري كل نجار حوس وسيلو بتحدى نافقتنا هدي اللي وخبر دي تفليو بتحدى أبو عارفو كأبو رحيقين بتحدى تمرت مردا أبيو بتحدى دما أكو جارفو كل نجار مستحوا وصو تسفق ورثو دقيم كمل سنة عدي مببال هذه موازة يبل مالتي هذه موازة ده حالك تقع عايزو عمن قدين ما يكره حسب هلا سفرة مسبتها كعرف فيلو كوفلا يبل مالتي زما يكره حسب هلا سفرة دقر ماكم فالفالي ما يزلوا كمون دس زبل صلال زلوا سفرة يعني را أبعد ما كوفيلو خاتسلل كافتا ما يكستيلو دما يعرفوا مالتي كافتا ما يستيو أفتي زنبرة كونتات نايتا قرب دما بمسو علي كاتات النبرة يبل أبزو وانزين لك حدا ركيق انسسات ويدما يبلو جئز مالتيو نافتا قندتي أوتيو كافتاز دليا فرخ بلع يدي ابن العلم يودق ماليس إنه يفت إن العلي خير ما يودق كم زين نهبله شدش أجزاء ديو شدش أجزاء ما وديهم جن تسفح يكورت أدم ما ماليسو أنت كنا شاب عايز يختص إن كلور يو مالتي قدوس يارن لازم نقرأ تزي بأم كراي كاتات النباريب معناته أجزاء بيهر نفطراته بفطراتي زمهرم حد نقرأ يقول لنا أجزاء هرام بطن فطراته جيرون فطراته مهرم بمن جيرون من انتهي مهرو أجزاء نعويز ملكاته مالتي جن كل جزء زدنا نقدر بطن فطراته جيرو أجزاء أملاك زجبر مالتي كذا كابانا زد لنا قد أنت ينتهينا كل زهنة بمسوا على مكة تعلم مالتي أنت دليل بإنسانات جيرو مهرنا أنت دليل بسبات جيرو مهرنا أنت دليل بعوض جيرو مهرنا أنت دليل بتمستنعقو جيرو مهرنا أنت دليل بتيوم برهان جيرو مهرنا بتحي جيرو مهرنا بورح جيرو مهرنا أنت دليل بمبارقة جيرو مهرنا أنت دليل بزنا بدأ بنا جيرو بستفعل علينا نقرأت جزء رحملك ممهر ناتو فطرات كلهم أنا أقول قلوت سلزخانو لكعيم فطرات وفطرات يزمهر قدس يارد نايزيات أنا قد بمسوا عليك تحت النيرو سلز شتو شيء جزء وريعات أسفقنا يقرأ ذاتن ما ليس شاب عاي جزء تنسيع جينا شاب عاي جزء كوين الله أفتاز دليتا لعلي بتي حد ما كفته فرقت ولا عنك لا قدس يارد تملكيته مالتني تنزل نجارز مستملكته دم مش نبسو أوها هيدو عتححيزو حار نجار كن رخال لنا حار نجار كن مهارن كلنا أنت رأني مش نفسنا زين تححزو غيرنا تركم يقولون يفلا منفسه وتمرتي سمعنا أبيت لنا دحر راح نحلفه غيرنا والحنت واقع يقولون تناسحونا وجهر تملوس بحالهم كلها راح سمعك أوي ومن السحاس يدلي الكات راح محلف ولا حنت تركم يقولون نت نجاراتي أنا استناسي حلو أنا سابي الله حجس دخون نجار أنت قاعد مسابق كل ما يصير ملس على إنه الكامس نفس خمس توها هدوجن ملس تركب بيها نفط تكبر دم يمر حاكا مالتي أنت زي كوينو جن سلسة معك سلسة معك ترى حاجة زلوات نجار ولا حنتي يلين مالتي كله زيار المسنوبسي أواهيدو أنا سكاب إنس سادو أي حمق سبدو خاب إنس ساي حمقي أنا سكاب ساعات أدو حمق غيره نسام كانت تسفخي قرص شاب عاجز يتلاحي لخفتز بس حتى كفتز دليتا فرة كتولع انها خالت النار اغص انا قدام ترى زعيره انت انا املاخي لمنينه تمرت زي قلت الله سلامنتاي سلازخ قلت ليو سلازخ ملاسي يقبعني ممهري يقرا حتى يقبعني بمبال دما تلاعلو كابزا عصزي تماهرو تلاعلو بغرماكم يكون ان هنا كابسبات እንኳን መማሃር አቢና ካፍቶም ካህናት ካፍቶም ዲያቆናት ካፍቶም ቃል እግዚአብሔር አምላክ زمهرو كمان مردا أن أبينا قدوس يارين جن كابتا صنعات استوهلت عزة ماهرو نام مهرو ملسون كله نري أبا أركو سلسو كوس إنكسار عسرت حدا جنبته تملكتنا قدوس يارين كمسجون خلص انت يزبل سلام ليارين سوحات ملأكت الهواتين انت عارق لبه لنا من فسر واتي لتمرت مصحف جبع محابكون نفاتي ببزوز عما زعلبوه تاتي ملل تجند نتيرو ان زي عرق اتي كويس ولا وكان سلام مليون ياريد لسبحات ملأت له سبحات ملأختي متان كرئسي لك لبو نفس سمايات بحلنا منفس نزعرق القدس ياريس نعو سلام مسغانا كبري يقبا يبل مالتي معناته تناتي سمايات ملأختي مسغانا سلازرايه مالتي
دحاري جن لا تمرت مصحف جاب أم حابكون أنا فات كافتي هادي موز نبرة نفيت موز نبرة سفراسي متانكم محاريلو تملس إيلو ببزو زعما زعلبه هتاعتي ببزح دخان ببزح سعري ببزح سعما إيلو زعلبه هتاعتي بزي قدلت مالتي ببزح دخان ملعلتا قندا أم نتيرو إنزي عرق هزي ببزح دخما ببزح دخان نافتا أمتي أتي عصا ديبو تازدل يفرق بهلا تمالكيتو سنسود ما يبل مالتي نتمرت مصحفسي كافتا هادي موز نبره تمالس النابله ابا اركوسولوس كمسكن خلون رأي مالتي برخنا يقدس يارد ايفالينا لكعي بزمن قد زد ما نوبو تمالسو ممهري له دحر حجر لايك اكبرن ترى لها قطن ترى لها غرفني يقريت اجركا طرح تقبلني تمالس له بولو يبل ابو غرو ودي قما ممهرو غيدي وندما تقبلو دسيلو وتحقيسو مالتي كستمهرو دما جمره كابزي اوانزي جميرو ندحر زلو كن قدس يارد تغيره مخنياتون እግዚአብሔር አምላኩ በጸሎት ብልመና بمسجانا أننا جبرم مستي تمرتو أواحدو قلت له تمرتو نعلمنا بنزهنا بقدسنا يملا على سلازنا برا زير عملك كل نجار قالوا تقولي بالمعالجي كل نجار قالوا تقول لك شو عات عمت إن بخم زي بولو شو عات عمت زأكل كم زي تسعرفه شو عات عمت زأكل كم زي دخمة نخم محر دحاريجن أبحث تصير وان كل نجار تقولوا تقولي بال كما ينتبهنا زير عملك سلامن تايو حنساب تنديليون نجار دخل كلنا إزي أنا إتسارع حنا إجزاهر أملاك سلا زين خلطة إذا أمبر إجزاهر أملاك ندلي نجار سدخل كلنا أيقونة أنت إذا أنت بالنا جن كم هرن هذول نجار أهلو كل جزء نعبنا تقولي يسوي صراحة إنه يجنا قاليو من البعض تعنا سينو دجنا كل يخد من البعض قاليو حدا رزق أنه كل يخد سفر عليه شجر كله ورنا يخد مع سيكون نزس كم زي خان اللي إخواني اللي أنا حاسبه مالتي من البعض نعنا جهر زودونجي أنت مثلا مخنياتون حنا رك سباس لزخنا حنساب جهر عمل زودونجي مثلنا ولا نص زيدون كنوسوسي نعنا قني مثلنا تناوتو أسرار حصل زين فلت مالتي سلازي بعقلن بتعجسن نعونا مسكنا متبايت راح يزلين نمبر سلام انت እግዚአብሔር አምላክ ዝዱንጌና አንተልና እቲ ድሕራይ ዝበና ነገር ኣብሊጹን ኣብዚሑን ክበና ስለ ዝኾነ ካላ ኣይኮነን ማለት እዩ ናይ ብዙሓት ቅዱሳን ከነልዕልና ኸሊና እንተ ዳ ተመልኪትና ሁሉ ታሪኾም ኣብሊጹ ድሕራይ ክህቦም ኮለይና ንርኢ ማለት ንብዙሕ ዘመናት ተጸበየሞ ብድሕሪኡ ግን ኣብሊጹ ልዕሊ ሁሉ ዝኾነ ነገር ክህቦም ኮሎ ንርኢ ማለት እዩ ቅዱሳን ያቄም ወሃና ኮ ዝሓለፈ ሰሞን ምሽ ልደታ ኢልና ንምስግን ነርና لك بزح زمانات كو ولد مسان كو تساقيم دحريغن ولاديت املاك دنگل ماريام تاكل برهان كوبا من كل نري ماعتي برهان عند برهان زخونت ولاديت املاك كوبا من كل نري لازم من دا يمكن دو زمان تزبيم سلام تاكل كيلو يمكن كان ابزيحون ابليصون كوبا سلازدلي قال مستر يبلون سلازي سلامتي انا زي دنگين سلامتي እግዚአብሔር ከም ዘገብረለከን ብልከለና እቲ ዝሓስቦ ደለን ኣብሊጹን ኣብዚሕን ክበና ስለ ዝኾነ ዳ አንበር ቃል ኣይኮነ ቅዱስ ያሬድ ስለዚ ከልኪልዎ ዘይኮነ ነይሩ ምስጢር እንታይ ዳ አንተ በልና ነቲ ዘደንቕ ስራሕ ይመርጾ ስለ ዝነበረ የዳልዎ ስለ ዝነበረ ነቲ ዘደንቕ አገልግሎት ንዑስ ተሓረየ ስለ ዝኾነ ግን ከምህሮ ዝደልየ ካልእ ነገራት ስለ ዝነበረ ክሳብ ትዕግስቲ ትሕትና ኩሉ ነገር ኣጻፊፉ ዝምሃር እግዚአብሔር አምላክ ተጸቢዎ ዳ አንበር كابوتو فاليوم سلاز خلكلو اي نبرن مالتي እግዚአብሔር ክብርን ምስጋና እንሆ ይሁን በድሕርዚኮ ቅዱስ ያሬድ መትሓዚ አይ ነበረንኮ አቡ መምህሩ ጊዴዎን ምስ ዓረፈኮ ንሱ ገበዝና ያክሱም ኮነ ኳይ ዝብል ከነት ድቁና ኩሉ ነገር ወሲዱ ማለት እዩ ንቤተ ክርስቲያን ናያክሱም ክመርሕን ከገልግልን ጀሚሩ ማለት እዩ ሓደ ዋን ድማ ትንቢት ስለዝነበሮ ወይካ ድሌት ምንዮት ነይርዎ ናይ ዜማ ምንዮት ማለት ማንያቱ ዘመነት ዜማ ይነበረን بتحد دمت الزبحال قال ما حزن انت زي كوينو بلعول زي ما غير كان እግዚአብሔር መስጋን ኣብሽዑ ጊዜ አይነበረን ስለዚህ ሓደ ዋን ዝነገር ዝግለጸሉ ወይ ድማ አንበተ ክርስቲያን ዝነገር ዝህዋሃዋት እምነቱ ስለዝነበረ ሰለስተ ዖፍ እግዚአብሔር አምላክ ሰረዶሉ ይብል አቦታት ዓዋፍ ዘይኮኑ እዚኦም በአምሳለ ዓዋፍ መላእክትዮም ይብሉሞ ነገረ ሰማይ ድማ መሃሩ ወይ ማለት ነቲ ቆም ድማ ሰማያት ወሲዶሞ ኣብ አርያም ድማ ሱራፊኤል 14 ካህናተ ሰማይ نእግዚአብሔር አምላክ መስግኑ ከለው ድማ ተመልኪቱ ባዓይኑ በእዝኑ ድማ ሰሚዑ ሰባት ከሰምዑ ዘይክሉ ነገር ከም ታሪክ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ማለት እዩ
كما كحسي مدلوخو كن تمكحتوا غاي بولن إلى هاي قدس باولس بحال لكعي كما كحنت دليل كن حرس أبغى يفلت كن مع 14 عامات يلو السبعي زد ما ناب سالساي سماي وصدوا ويل بجكا ملاخت دما سبات كسمعوا وزي كل هرد وزي كل مسكانا سمع اندابله بزعبا نوسون كنسو بسالساي سب عامسيلو كن كزارب من كل نري معناتي لذي سمايات كيدو ملاخت طرح سبات سمعوا زي كل نجر كم زراعي اذا قال زي لكعيو قدوس هاريا باولوس ولا انت راعي لك أنا هاري قدوس باولوس زموسولو قدوس عن انكون لاي كم نغرات زتغليص اللوبي سمايات كيدون كبر ملاختي كبر እግዚአብሔር ريوم مسغانا ملاخت خمي كم زخونه سميعم زموص اللو حدا خباتم قدوس ياريد مباري ስለዚህ እኮ ካብ ሰማያት ምስ ወረደ ዋይ ዜማ ዘሰማዕኩ በሰማይ እመላእክት ቅዱሳን እንዘ ይብሉ ቅዱስ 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 እናበለ ድማ ንእግዚአብሔር አምላክ ከመስገን በአድንቆ በአንክሮ ጀሚሩ ማለት ነው ምክንያቱ ዋይ ዜማ ክባሃሉ ከሎ አቤት ዜማ ክንደ የገርም ክንደ ነው ማለት እኮ ዋይ ዜማ لكعي مسنو من واحد جزء يكو وازيما عندها تبهله مزيمبر تشومو كلك واي زيماي نعد نقول يا انكرو قارس لزخونه جهلن نغرنا على مالت دحار قدامي حالت يون سماي سارره وبداغ مار ايلو مسي زكما يغبر غبر على دفتر انا بلدما አብቅድሚ ንጉስን መኳንንቱን አብቅድሚ ጳጳሳትን ሊቃነ ካህናትን ምእመናንን እንደማኸመስግን ጀሚሩ እንዲያ ናይ መጀመሪያ ምስጋና ስለዝኾነ አርያም በላይ ብል ምክንያቱ ካብ አርያም ዝረአያ ስለዝኾነ ለሰማዓ ስለዝኾነ ማለት ናይ ቤተ ክርስቲያንና ዜማም በዚ ድመስረት በዚ ዝመጽ ሃንደበት ወይ ድማ ደስ ይልዎ ተመራሚሩ ዝጻሐፈ ቅዱስ ያሬድ አይኮን እንታይዳ ካብ ሰማያት ካብ አርያም ተመልጊቱ ሒዝዎ ድመጸ ናይ መላእክት ምስጋና ናይ ቤተ ክርስቲያንና ዜማ ኣብ ሰለስተ ድማ ከፊልዎ ግዕዝ እዝል አራራይ ይሉ ማለት ነው ዜማ ቤተ ክርስቲያንና ድማ ካብዚኦም ሰለስተ አይሐልፍን አይወጽን ማለት ነው ስለዚህ ቅዱስ ያሬድ ባሪ ምስጋና ኻቢያም ጽዮን ተበልና ካብ መላእክቲ ኣብ ቅድመ እግዚአብሔር ቆይመም ከመይገርም ከም ዘመስኩኑ ተመልክቱ ሰሚዑ ሪኡ በዓይኑ ምስክር ኮይኑ ድማ ነዝ ነገራት እዚ ሒዝልና መጺ ማለት እዩ ነዝ ገበረ እግዚአብሔር ክብሩ ምስጋና ንዑ ይኹን ነው ምክንያቱ ከም ቅዱስ ያሬድ ዝኣመሰሉ ቅዱሳን አይረከቡን ፈጽሙ የለውና ኩሉ ዓለም ማለት እዩ እትናትና ናይ ምድር አጋዚት መመክሒ ቅዱስ ያሬድ አምድረግ አጋዚት ካብ ዝፈረ ቅዱሳን ካብ ቅዱስ ያሬድ ዝዓቢ የለን በቅድስና እንተበልና ዝተመርጸይ በልቅነት እንተበልና ናይ ልቃውንቲ ሊቅ ቅዱስ ያሬድ ናይ ዜማ ጥራሕ እኮ ይኮነን እኮ ዜማ ጀማር ጥራሕ እኮ ይኮነን ቅዱስ ያሬድ ቅኔ ድጀመረን ሲም አቋቋም ኩሉ ነገር ድጀመረ እኮ ቅዱስ ያሬድ እኮ መጽሐፍት እኮ ድርሰቱ እኮ አዝይ ብዙሕ እኮ ትርጓሜ ናይ ቅዱስ ያሬድ እኮ አዝይ ሰፊሕ እኮ نزل نقول شيء حنسا بوكو بزعبان تاينا خنزا قدوس ياريد نبلن كلناسي بزعبا مصحفتو درسوتو دينا خنزارب غلس بزعبا قني ويس بزعبا زيماينا خنزارب ويس بزعبا ترغامينا خنزارب ويس بزعبا ناتو قدوسنا نسهنانينا خنزارب زنبورو اغولغلوت ابا عرتاتنا بغداماتن كوينا بزعبا ينا خنزارب مالتي حجي حنسا بيخبدك يوسف حكس لزغونه مايت انتي دا سمون مزكارين بر كافتناتو شن برختنا مقبال دامبر اتناتو አገልግሎትን ህይወትን ታሪኹን ቅዱስነቱ እንደሐሪና ግን አዚ ሰፊሕ በጣም ሰፊሕ ዘረንቅ ነገር ቅዱስ ያሬድ በተመስጦ ናይ ሰማያት መላእክቲ ዘመስግኑዎ ምስጋና ከመስግን ጀመረ በዝ ነገር ድማ ደስ ይልዎም ንጉስን መኳንንቱን ከይተረፉ ኸማን ጽኒሎም ክሰምዑ ወይውዕሉ ነበሩ በተመስጦ ማለት አይኮን እንዶ ሰባት እንሰታት ከይተረፉ እኮ ብናይ ቅዱስ ያሬድ ዜማ እኮ ይመስጡ ነበሩ እኮ አይዝብልኩም ያሬድ ቅዱስ ከዚህ ምን ኮለሲ ሐረሳይና ሐረሱ ሁሉ አብ ዓርዶ ወሉ ወይብል አብ ዓሩ ከይተረፉ ደው ኢሎም ናይ ቅዱስ ያሬድ ዜማ ነው ሰምዑ ማለት ስለዚህ ማሕረኽ እንደዚ እሱን በዓሉ በተመስጦ ዘመስግን እቶም ሰምዑ ድማ ኣብ ተመስጦ ዝእቱ ዜማ ናይ ቅዱስ ያሬድ እዚህ እኮ ኣብ ሰላ አድህኑ ሁሉ ጊዜ ዝበዝሐ ጊዜ ከም ንሪዮሲ ለቀምስ ንጉስ ገብረ መስቀል እተናቱ ናይ ንግስነት በትር መንግስት ሲ ኣብ ታሕቲ ኩናት ዘለዎ ስለዝኾነ ናይ ቅዱስ ያሬድ ዜማ እናሰምዐን ከሎ ከይተረድኦ ኣብ እግር ናይ ቅዱስ ያሬድ ሸኺልዎ ካብ እግሩ ሓሊፉ መሬት ተሸኺሉ ማለት ስለዚህ ካብ እግር ናይ ቅዱስ ያሬድ ኣዝዩ ብዙሕ ደም እናፈሰሰ ቅዱስ ያሬድ ግን ነዚ ነገር እዚ ኣይተሰምዖን ብፍጹም ኣብ ተሰጥሞ ኣትዮ መስግን ስለዝነበረ ማለት እዩ መዝሙር ማለት እዚ ሕጂ ሕሰቡ ኣንሕና ሲ ክንዝምር እሞ መድረኽ ወፂና ንበሎ ኣይኮነን ዶ
كينات أو قرنا تشخيلو دم أجارنا النواسسي همما نكون أبجزنا الحر عليبا كمينا نبل مالتي نمن تاينتنا كافتم سوتوس أصلا نزمر مالتي تلمامد بقى وتي خاشعو تزمر انبر نجزيها تمسكن كم زلخا سرحنا يمل أختي تسرح كم زلخا سلازي بخبري بتتنقق بفرحة تابقد مجزيابيهر كتقوم كم زقب أكيد فلتنها مزمران وطو يبحال توسع زمر وتبحال تزمر قاليو تسمعنا ويكازم ما ملحتي يسمعنا توهال كادما توسع مالتي والحنت خالص الرأي كان قريب تستلم أمريكا طرح مدرباي خامالتي سلازي يكو خابزي زواتة لك خابز حالف يوم مزمران دبحالو خمانه لك مزمر زبحال كم قدوس ياري زعامس هو كأنت واحدة ما تحفظ قدوس ياري سمهاري مزمر زبحال حج بالمادينا مزمران بالمبر اليوم كمان احنا مزمور لنا يلوم بكاسيت ملك عدي ولا اب يوتيوب دزرقو خمان نسون كان مزمران اي بحالنا كي تمهارو مالتي ناي قدوس ياريد مصحفتي كيتا مهارو وال سب مزمر كبالاي قال حجلك يا عم تخطب الكلخه كل سب زغبوله ايكون نمنتا انتلنا كلاتنا زحاتنا سلازخنا دبزحنا مالتي فلاي يوم نزمرينا يلوم زحاسو سبات كاز قددو مالتي امبارح ترينا يكون مزموراتنا كمان بعلو بزيمان تبلكا بزح دزاربي كمان قاليات سحراي كمزي طمع قدوس ياريد الله وقت ولد خل قالي كن ጨርሹ ዝወፀ قاليو ናይ መናፍቃን قاليو ባህላዊ ዝኾነ ዜማታ ታምፂና ኢና ንዝምር ዘለና ማለት እዩ قاليو አቀራርቡ ኦርቶዶክሳዊ ዘይኮነ قاليو ፈጽሙ ሁሉ ነገር ተመሳረህ ሙዚቃ ምስና ኦርቶዶክሳዊ ቤተክርስቲያን ዘይ ሳምዕ ግን ዝና ሆነ ማንንም ከማን ስለምንታይ ከመይ ዝብል ከማን የለን ማለት እዩ ካብ 100% 99.9% خنبل نخد فقيلو هنغو فايلو زقبل تراهي مالتي ابيتناي كوستوكو ناتباله زقل كاناي كستاي مالت كوينو هذا حجي اوسيغونن اتي زيما زبحال اتي مسغانا زبحال بتماسطه سماي زوسدي زاسواي كاي حجي مزمورات ناي زماننا مزمورو كو حنت عن تخلت مع السمعكات انا وحسوم المسمعك تشاو تمون ومات نمنتاي تماسطه يوسدكا نجزير أملاك لا وتر ختم مسجونه أي جبركا فتسمك كمان دحري ورحت رسع مالتي أنت يدي بالكم دورة تقط مسترسع نايك قدوس ياري زيما نايك قدوس ياري المسكان انكساب لومي أبيتك كريستيانا لعلي شحن 550 قالن عمتات جيرلو سجحتي بتم مسطة نمسجونه له على نعمات إذا تحكينا زيما سلازخونه تحكينا مسكان إذا سلازخونه مالتي سلاز قدوس ياري هنده بزفطر نجار زي كون انت عراك عاوزي هرست قبولي بتمسطو دما يمسكن نبريب هاغارو تقديدون كله دم دافسسو خلو نسو ግን مسغانو وقتيل ካብዛ حليفوت زغارم نجاركو نغوس ገብረ መስቀል ከማን ከይተረፈሲ እግሩ ቀዲዱን كله እሱና ያስተውዓለም ንምንታይ እንተና በተና ቅዱስ ያሬድ መስጋና ተመስይቱ እሱን አብ ካል ዓለም ስለዝነበረ ማለት ራዩ ናይ ቅዱስ ያሬድ መስጋኑ ንባዕሉ ድመስጦዩ سماع وصدوي نتوم دسام عواد ما كم سمسوط زجبري مالتي ده حارين مزمورو مسودة مسكانو مسودة أنت تملكته جن أجارو دم يفسس نقص جبر مسكال دم حسن بدأ يبل سلازي كخساك يبقى وقدوس ياري دي قرا جبر اللين زيت ترى نجار حتى تاني كسافر كمان قسيون وتقنا خباك فوق على النية بمبال نقص جبر مسكال نقدوس ياري دي حطوا مالتي عجي أنا حنا خنحاسبهم كلنا من بعد أنت حتى نيرنا بزوا نزي حدا خبر سب حدا بعد سلطان كهوني خيل حدا كجبر زخيل مرح حاجر كهوني خيل أنت زحتنا أنا حنا خما قلت متن عقلتنا نحنا مو نقوله أنت زحتنا تحقوا لكم تدليو أنت زبلنا نير أنت بلنا نيرنا سووا حنا ندلنا قراي ودان موداتي بلن دليتاتنا مالت قدوس يارد كن زدنا نغاري ماريزو اتزمارو صدم ابلبو زنبره አንዊ ሑዝ ሓስቦ ዝነበረ እግዚአብሔር አምላክ አባዓቲ አብ ገዳም ኮይኑ بفصم قدسنا خلقلقلو بمنانه يحسب ስለዝነበረ ንንጉስ ገብረ መስቀል ነጊሩ አቀድም ካገን መሐለ ላይ ምክንያቱ ትምኒተይ መስማዓካ ድሌተይ መስማዓካ ከይታ አብየኒ በመባል አምሐሎ ይብል በዳርዚ ንጉስ ገብረ መስቀል መሐለሉ ዳሃር ቅዱስ ያሬድ ድማ አነ ድሌተይሲ በመናኔ እግዚአብሔር አምላክ ከገልግሊሞ አፋን ወኒ ስደደኒ ናብተ ኸዶ ዘልደለኹ ስፍራ ሓራ ይበለኒ ቦሎ ይብልሞ እዚ ቃል እዚ መስምዕ ንጉስ ገብረ መስቀል ግን ሓዘነ ተከዘ ይብል ምክንያቱ ቅዱስ ያሬድ ዝኣክል ቅዱስ አቦ ካብኡ ክፍለይ እዚ በዓል ጥዑም ዜማ ቅዱስ አቦ ካብ ክርሕቕ ስለ ዝኾነ እዚ ነገራት ዝምሰምዕ ብጣዕሚ ሓዘነ ይብል አልቀሰ መኳምን ተወይ ተረፈ ሓዘነ ይብል
ምክንያቱ ካብ ቅዱስ ያሬድ ምፍላይ ማለት ልክዒ ካብ ብዙሕ ነገራት ምፍላይ ስለ ዝኾነ ማለት ግን ስለዚ መሓላ ሓንሳብ ቃሉ ክዓፅፍ ስለ ዘይደለየ ሕራ ይበሎ ይብል እሞ በዚ እዋን ዝተወሰነ ግዜ ሓቢሮም ኣብ ኣክሱም ኣገልግሎም ድማ ድሓረይ ግን ቅዱስ ያሬድ ምስጢር ተገሊፅሉ ምስጋና ናይ ወላዲተ ኣምላክ ተገሊፅሉ ከመስግን ጀመረ ይብል ፊት ናይ ሕዳር ጽዮን ቤተክርስትያን ኮይኑ ከመስግን እንከሎ ኣብ ትሽዑ ግዜ አብርሃን አጽባሃን ነገስታት ቅዱሳን ዝሰርሕዋ 12 ኣፍ ደገ ዝነበራ ቤተክርስትያን ያ ነራ ሽዑ ኣብ ቅድሚኣ ቆይሙ ድማ ከመስግን ጀመረ ይብል ውዳሴ ወገናይ ለእመ አዶናይ ንጽህትን ብርኽትን ቅድስትን ልዕልትን እናበለ ድማ አንቀጸ ብርሃን ክደርስ እንከሎ ቅዱስ ያሬድ አቦና ካብ ምድሪ ሓደ ዓመት ሓፈለ ይብል ማለት እዚ ድማ ዘገልጸልና እንታይ እንተልና ክቡር አዲና ቅድስት ድንግል ማርያም ማዕረግ እንደ ከም ዝኽብሮ ተስነግር ምክንያቱ ንስ ብምስጋና ስለ ዝኽበራ ንሳ ድማ ክትኽብሮ ከላ ስለዚ እንታይ ማለት እዩ ሓደ ዓመት ካብ ምድርን ለዓል ሓፍ ምባል እንተልና አይ ንስኻስ ተራ ሰብ ኣይኮንካን ካብቶም ተራ ሰባት ዝተፈለኻ ብሩኽ ቅዱስ ኢኻ ብምባል ካብ ምድር እንታይ ጌራቶ ሓፍ ኣቢላቶ እዚ ነገራት እዚ ድማ ኩሎም ተመልከቱ ይብል ማለት ኩሎም ተመልከቱ ክሳብ ምስጋኑ ወዲው ወልጭ ሳህሎ ይክፈለና ዝብል ድማ አንሳፊፉ የመስገን ነበር ይብል ማለት ካብ ምድር ተላዕለ ይንሳፍ አንሳፊፉ የመስገን ነበር ይብል ማለት ምስጋኑ መስወደነ ምድር ወረደ አብዘዋነ ዘደማ በሉ ሰላም ንኹልኻትኩም ይኹን ሰላም ለኩልኩም በመባል ድማ ነገስታትን መኳንንትን ንኹሎም ምእመናን ናይ አክሱም ድማ ተፈልዩ ናብ ኣብቲ ተሰወረሉ ስፍራ ናብ ሰሜን ጎቱ ከደ ይብለና ማለት እሶም ድማ ንሓዘኑ እናተፈዙ ድማ አፋነው ይብል ማለት ይብል ያሬድ ልክዒ በአገልግሎቱ ኣብዚ ነይሩ ጥራሓይ ባህልኒ ኣብ ብዙሕ ስፍራ አገልግሊ ኣብ ብዙሕ ስፍራ ድማ ብዙሓት ደቂ መዛሙርቲ ኣፍሪ ኣብ ዙራምባ ነይሩ ኣብ ደብረ ዳሞ ነይሩ ምስ ሃፀይ ምስ ቅዱሳን ተስዓቱ ቅዱሳን ኣገልግሊ ምስ ኣቡነ ኣረጋዊ ምስ ኣቡነ ገሪማ عند أبو نجاري ما قال أما كوسي حج دبول لوكو بيجوا صحابة قدس يعرف لوكو أزب عيني زرع أخوي في تجربة أنا بتحس لازم نوركم عليه بيجوا صحابة ما قدس يعرف لكن غير أبو نجاري ما وانجيل الله بيجوا صحابة أبو نجاري ما قدس يعرف ما دو كله يبت صاحب يقال ما كم يقول نك أبو نجاري ما خير يعرفوكو بيجوا وطن كلكو مسكنا دريس اللي قدس يعرف لازم يكو أبو نجاري ما هم أنت سوي رسل لازم لكعياتنا بعالكو التي بمحل زمسكنو ومسكنا حكون هاي قدس ياريد بهوتن كلنا أبنا قري مصدر رسول الكوين عبد الورد أمون هاي قدس بيتك هاي قدس دينجل مارم بيت كريستيان فهاني سا كتقدسن كلا قدس ياريد مسكين لكعيو أب زران باونيري أب أناونيري أبسط فلالي بوتا بزح والغلط فتسمي قدوس ياريد مالت بزحات مصحفت لما دريسو حمش عبيت مصحفت له هنك صبرهان وسيخ شاد شاي مالت ترجمي وسنفحي كله مصحف ترجموه زيمو انتي ما هون بلا انتي ما هون بلا ناي زي ما نقدر انتي ما هون بلا مالت سلازي بتكرسياننا بحافة شاسي يحترى بلهم لقاونت انتي مزولو ناي بتكرسياننا كاب تصور الرئيسة كساب صفر الرئيسة صفر إجراء قدوس ياريد كل نجاري مالتي قدوس ياريد كل نجاري قدوس ياريد زي بالله بتكرسيان نعنا يبلنا مالتي قدوس ياريد زي بالله بتكرسيان يبلنا كل نجار بقدوس ياريد يزخبر زيهم كلهم قدوسان ولادي أملاك يترفت إجزاء أملاكنا يترفت إنما سكنوا له زي ما قدوس ياريد ذهبنا زي كنت تتحسس بنجاركو كلهم بقولنا تمسكنوا كلهم نسجن حجي حاش كوربتاي مري استرسعي كم تزيد اللي خبر ايكونن كم تزيد بوز خبر ايكونن كما ينتبلنا ابنت قدوسانا لو نخبرهم ابنا ارغاوي غاو منفس قدوس ابنا تكل حيما انت خيرنا كن منتاي بتكريستيانات علوهم زيوم قدوسان ناي قدوس يارك كندي بتكريستيان علو دحرينا بقى هي ودادرني مالت نمنتاي انتلنا كو معارخ اندز سلاسه زنقعكو اي قدوس يارك سلاز خنزكورا يغبانا كاودا حبكو يبلنا نكونا ስለዚህ ቅዱስ ያሬድ አስፊሕናን አብዚሕናን ዝኩሮን ከነመስግኖን ይግባአና ንሱ ምንጭ ምስጋና ናይ ቤተ ክርስቲያንና ስለ ዝኾነ ማለት ነው በዝለ ሙዕለትን ባሪ ተሰወረ ልዩ ትብል ቤተ ክርስቲያንና ከመይ እንተበልና ድማ ለክዒ ብዙሕ ቦታታት አገልግሉ
ብዙሕ ስፍራ ብዙሕ ደቂ መዛሙርቲ ኣፍርዩ ኣብ መወዳእታ ድማ ኣብዚ ናይ ሰሜን ተራራ ብጣዕሚ ናይ በረድ ስፍራ ኮይኑ ንእግዚኣብሔር ኣምላኹ እናገልገለ እንከሎ ሓደ እዋን እግዚኣብሔር ክዛረብ እንከሎ ይብሉ ናተይ ነገር ከመይ እዩ ክብሎ ከሎ ስምካ ዝፀውዐ ኢልዎ ተስካርካ ዝገበረ ኩሉ ነገር ኣብቲ ቃል ኪዳን ተፃሒፉ ዘሎ ዝገበረ ኢሉ ከኽብረልካየ መንግስተ ሰማያት ከውርሰልካየ ኢሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክብርን ምስጋና ንዑ ይኹን ቃል ኪዳን ሃቦ ደጊም ንስኻ እውን ሞታ ይጥዕምኒ ኢሎም ቅዱስ ያሬድ ሞታ ይጣዕምን ምናልባት ገሊኦም ሓሪፉ ዝብሉ ኣለው ካብ ናይ ዓለም ኮተት ንምባል እዩ ይብሉ ግን ካብ ዋላ እንተዓረፈ እንተተሰወረ ኩሉ ንዓና ሓደ ወላ ሓንቲ ችግር ዘለዎ ኣይኮነን ማለት ንዓና ዘድልየና ቅዱስንኡ ክብሩ ዕቤት እዩ ማለት እዩ ስለዚ ቅዱስ ያሬድ ኣቦና እምበኣረይ በዓቱ ምስ ኣተወ ኣይተመልሰን ይብሉ ቅዱሳን ኣቦታትና ብድሕሪ እዚ ከም ዝተሰወረ እዩ እቲ ታሪክ ዝነግረና ምክንያቱ እንተዳ ዓሪፉ መቃብሩ እንታይ ምዃኑ ነይሩ ምተረኸበ ማለት ግን መቃብሩ ኣይተረኸበን ስለዚ ተሰዊሩ ትብል ማለት እዩ እግዚኣብሔር ኣምላክና ከምዚ ዝኣመሰለ ቅዱስ ኣቦ ስለዝሃበና ክብርን ምስጋናን ንዘለኣለም ዓለም ንዑ ይኹኖ ካብ ቅዱስ ያሬድ ንምሃሩ ነገር እንተዳ ሃልዩ ብዙሕ ነገራት እኳ እንተኾነ ይሕፅር ኣቢልና ግን ሓደ እቲ ተስፋ ዘይምቑራፅ ብንእስነቱ እንከሎ እግዚኣብሔር ኣምላክ እንታይ ከም ዝህቦ ከይፈለጠ ግን ተስፋ ከይቆረፀ ተመሊሱ ከገልግል ከሎ ንርኢ ወይ ከዓ ተስፋ ከይቆረፀ እቲ ዝነበሮ ትምህርቲ ክቕፅል እንከሎ ንርኢ ማለት እዩ ልክዕ እግዚኣብሔር ኣምላክ ድማ ካበይ ናበይ ከም ዘብፅሖ ሕሰብዎ ተናዓቑ እዩ ነይሩ መሳቱ ሓሊፎም ዝኸዱ ነይሮም ድሓረይ ግን እቲ ዝተናዓቐ ቅዱስ ያሬድ ሰማየ ሰማያት ረይዎ ካብ ምድሪ ሓሊፉ ሰማየ ሰማያት ፅርሐ ኣርያም ከይዱ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቆይሙ ምስ ቅዱሳን ስራፌል ተሰሪዑ ንእግዚኣብሔር ኣምላክ ከመስግን በቂዩ ስለዚ እግዚኣብሔር ኣምላክ እንታይ ካበይ ናበይ ክወዘና ከም ዝኽእል ስለዘይንፈልጥ ብትዕግስትን ብዓቕልን ንዑና ምስግና ምፅባይ ጥራሕ እዩ ዘድልየና ማለት እዩ ምስጋናና ከም ናይ ቅዱስ ያሬድ ክወፅእ ኣይግብኦን ካብ ናይ ቅዱስ ያሬድ ምስጋና ዝወፅእ ምስጋና ክህልወና ኣይግብኦን ኩሉ እንገብሮ ነገር ከምቲ ቅዱስ ያሬድ ዝሰርዓልናን ዝገበረልናን ድሕደይ ንፈልጥ ተኮይንና ንሓትት ነቶም ዝፈልጡ ማለት እዩ ከምዚኣ ዜማ ሓሲበ ነይረ ከምዚኣ ግጥሚ ንመዝሙር ትኾን ሓሲበ ነይረ እሞ ረእዩለይ እንደኢልካ ነቶም ዝተምሃሩ ነቶም ናይ ቅዱስ ያሬድ ነገር ዝተምሃሩ ብምሕታት ማለት እዩ ስለዚ ካብቲ ስርዓት ናይ ቤተክርስትያን ከምዘይንወፅእ መታን ክንከውን ማለት እዩ ካልእ ናይ ቅድስና ሂወቱ ድማ ርእሱ ዝኸኣለ ብንፅህና ብድንግልና ዝነብር ከም ዝነበረ ማለት እዩ ስለዚ እዚ እውን ሓደ ርእሱ ዝኻለ ካልእ ናይ ቅዱስንኡ ኩርናዕ እዩ ማለት እዩ ስለዚ ካብ ቅዱስ ያሬድ ንምሃሮ ማለት ብዙሓት ነገራት እዮም ግን ስሙ ንምዝካር ዝኣክል ኣብዚ ኣኽለና እዩ ናይ ቅዱስ ያሬድ በረከት ረድኤት ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ናይ እግዚኣብሔር ኣምላክና ምሕረት ቸርነቱ ይርሓቐና ንወላዲት ኣምላክ በረከታ ኣይፈለየና ስለዚ መሃረን ዝማዕረን እግዚኣብሔር ኣምላክና ድማ ንዘለኣለም ክብርን ምስጋናን ንዑ ይኹኖ ዝተባረኸ መዓልቲ ይግበረልና ኣሜን